قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. انوگیں حالیہ فلسطین ءِ سرزمین ءَ کہ ظلم و ستم ءِ، جبر و زوراکی ءِ سلسلہ یہودی و صہیونیاں شروع کتا۔ 47 روچ انت غزہ ءِ سرزمین ءَ مسلمانانی سربرا یکوئی مسلسل بمباری بوگی انت۔ فاسفورس بمب دور دیگ بوگا انت۔ 36,000 ٹن بمب دور دیگ بوتا۔ 15,000 قریب آئی ءِ توکا مسلمان بے دریگ شہید کنگ بوتگاں۔ 40,000 نزدیک زخمی انت۔ آیانی آپ بند انت، آیانی ورد و وراک بند انت، آیانی دوا و دارو بند کتگاں، حتیٰ کہ اسپتال و اسکول و مدرسہانی سرا بمباری کنگ بوتا۔ پوریں غزہ شہر کہ اودا 22 لکھ مسلماناں، آئی ءِ نیم ءَ چی گیش حصہ تباہ کنگ بوتا۔ بلے یک انسانی حقوق ءِ علمبردار یا گونڈوانی حقوق ءِ یا زالبولانی حقوق ءِ علمبرداری اقوام متحدہ یا ای کفریہ کہ طاقت و ملک استاں آواز چست کنگا نہ۔ ای ہرچی کہ قوت استاں، طاقت استاں، ای درو صہیونی حکومت یہودیانی پشت پناہی کنگا۔ البتہ آ کہ غیر مسلم استاں، آیانی دل ءِ توکا انسانی ہمدردی است یا احساس رحم است یا آیانی دل ءِ توکا انسانیت ءِ خون ءِ قدر استیں، آ وا روڈانی سرا اتکگ انت۔ سراپا احتجاجاں، مسلماناں چہ گیشتر غیر مسلم احتجاج کنگا، مظاہرہ کنگایاں کہ فلسطین ءِ سربرا ظلما بند بکنے، وتی حکومتانی صدر و وزیر اعظم آواز دیگایاں، آیانی تقریر ءِ دوران احتجاج کنگایاں، باقاعدہ لیٹر و خط نبشتہ کنگایاں۔ ای ظلم ءِ سرا آواز چست کنگا، بلے ای کفریہ طاقت باقاعدہ ایشی ءِ پشت پناہی ءَ کنگا۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب.